Bonjour OB2. Notre leçon, c'est chapitre 2, ordre des nombres jusqu'à 20. لكن درسنا اليوم هو نعرف نعمل مقارنة بين الأرقام من الزيرو لل20. صرنا بنعرف كيف نكتب الأرقام من الزيرو لل20، بنعرف نقراهم، بنعرف نكتبهم en chiffres en lettres. هلأ بدنا نعمل مقارنة comparaison، يعني لازم نعرف نميز بين علامة plus grand و plus petit. plus grand سيني تبعولا السيمبول تبعولا لحوي على مبين عليكم، هي معناتها شو plus grand يعني أكبر، و plus petit السيمبول تبعولا كمان مبين معكم بالفيديو هي معناتها أصغر. Je vous donne un exemple. Regardez bien les figures suivantes. Bien, vous allez compléter par le nombre qui convient. Et puis, on va préciser quel chiffre est plus grand ou bien plus petit. Je vous donne quelques minutes pour faire cet exercice et on corrige. Bien, on compte les pommes. J'ai 1, 2, 3, 4, 5, 6, 7, 8. 8 pommes, donc j'écris 8. Deuxième figure, je compte les pommes. 1, 2, 3, 4, 5, 6, 7. C'est 7 pommes. Quel est le nombre le plus grand؟ مين الأكبر؟ وين عندي أنا بوم أكتر؟ عند ال8 ولا عند ال7؟ Bien, donc 8 est plus grand que 7. عندي أكتر، 8 هي أكبر من ال7، معناتها 8 est plus grand que 7. Regardez le symbole de plus grand. شفتوا السيمبول تبع plus grand كيف؟ Bien. Deuxième image, je compte les ronds. J'ai 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15. Donc j'écris 15. Deuxième image, 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13, 14, 15, 16, 17, 18. Donc 18 ronds. Bien, وين شايفين الرقم أكبر أو أصغر؟ خلنا نطلع على الكنز. هل الكنز هي أكتر من 18 ولا أقل من 18؟ أكيد أقل. donc 15 on dit 15 est plus petit que 18. Regardez le symbole de plus petit. شفتوا كيف بتنعمل le plus petit وكيف بتنعمل le plus grand؟ يعني بدنا نتخيل le plus grand كأنه عم بكتب أنا شيفر ست تقدر ميز بين plus grand و plus petit. انتو تخيلوا كأنكم عم تكتبوا الشيفر 7، هيدي البلو جران. البلو بيتي تخيلوا كأنكم عم تكتبوا الشيفر 4. شفتوا كيف هي مبرومة ظهرها؟ دايما البلو بيتي بتبرم ظهرها على الرقم، والبلو جران بتبقى بارمي وجهها على الرقم، تقدروا تميزوا الفرق بيناتهم مشان ما تغلطوا فيهم. لكن شفنا كيف نعمل سيمبول دو بلو جران وكيف بنعمل سيمبول دو بلو بيتي. Un autre exercice. Ordonnez les nombres suivants du plus petit au plus grand. يعني بدنا نرتب الأرقام اللي حطيت لكم إياها من البلو بيتي للبلو جران. كمان رح أعطيكم 2 minutes تتحلوا لوحدكم وبنرجع بنصلحه. Bien, on corrige. في النمبر هن اللي عاطيني إياهم 10 3 13 7 16 9 et 20. شو هو الرقم الأصغر واحد بيناتهم؟ طلعوا فيهم منيح. Quel est le nombre le plus petit parmi tous ces nombres؟ أصغر واحد هو 3. très bien. من بعدها منو الرقم اللي بعده وهو كمان صغير؟ لكن جيكري 7. بعد الست عندي 9 après 9 10 13 16 et 20. Bien. Un autre exercice. هلا بدي منكم
remplacer le vide par le nombre qui convient. يعني في عندي فراغ رقم ناقص بدنا نعرف شو هو ونكتبه. كمان رح أعطيكم quelques minutes تتحلوا لوحدكم. Bien, يلا تشوف. 3 في عنا un nombre qui manque. بعدين عنا 5. Qu'est-ce qu'il y a entre 3 et 5? 4. Bien. 5 من بعد 5 في عندي رقم ناقص. شو في بعد 5؟ 6 وبعد 6 7. Très bien. 8 في كمان بعد 8. شو عندي بعد 8؟ 9. Après 10. Après 11. 12. Après 12 qu'est-ce qu'il y a؟ 13. Très bien. Deuxième liste. في عنا 13. شو في قبل 13 مدام؟ شو عنا قبل 13 نحنا؟ Qu'est-ce qu'il y a avant 13؟ 12. برافو. Après 13 هلا بعد 13 شو عندي؟ 14. 15. Très bien. في عنا 16 حاطين اياها. بعد ال 16 شو عندي؟ 17. 18. هني حاطين لي 19. بعد ال 19 شو بكتب؟ بكتب 20. Bien.